السلام علیکم دوستو، میں عبدالشکور تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل بیسٹ آف بھکر۔ اڄ دا سین اے ہے جو میں ݙیرے آ وڑاں ولا، تاں کوئی کنڈیشن ہے، کوئی کم ہے تھوڑا جیہا، تاں میں اڄ ݙیرے آ وڑاں تے میݙا اٹھ کیتی کھڑا مستی، او تاں تہاکوں پتہ ہے۔ تاں وت ہک بندے ساکوں علاج ݙسیا کہ مولیاں کھوا، تاں ہݨ میں پیا سبزی منڈی، تاں میں آکھیا چلو تہاکوں وی ݙکھا ݙیواں سبزی منڈی کیہو جئی ہے ݙیرے دی۔ تاں ڄلدے ہیں ݙیرے دی سبزی منڈی، تاں تساں بݨے رہو اس ولاگ دے نال۔ اے میݙی کلکی تے میݙا یونڈا کھڑا ہے، تاں یونڈے کوں آہدے ہیں، چل پتر تیار ہو جا۔ یہ اپن کی عینک اٹھا لیتے ہیں ابھی، ہاں ششکے جو مارنے۔ دوستو، میں پہنچ ڳیا سبزی منڈی دے وچ تے تہاکوں ݙکھینے ہیں سبزی منڈی وی۔ اے ہے ڈیرہ اسماعیل خان دی سبزی منڈی۔ تاں ہݨے وینے ہیں، مولیاں گھندے ہیں، تاں ݙکھینے تہاکوں سارا کجھ۔ اے ہے سبزی منڈی ڈیرہ اسماعیل خان دی، ٹھیک ہے۔ ہݨ ٹائم ہے دیگر دا، اس وجہ توں مطلب رش مش کجھ کائنی، ٹھیک ہے۔ تاں ہݨ اساں ڳولینے ہیں کتھوں مولیاں۔ دوستو، میری قسمت نال اے سین چلا جو مولی ہے ہی کائنا سہی۔ تے ݙیہدے ہیں کوئی سین۔ اے وے ݙیرے دی منڈی۔ ارے یار، قسمت نال مولی نہیں ملی۔ مولی نہ ملسی یار؟ نہیں ملدی۔ تاں مولی مشکل ہے اس ٹائم۔ تاں ہݨ گھر چکھت ہیں، مولیاں ملیاں نہیں۔ ݙیہدے ہیں وا ݙیکھا اڳوں اگر کوئی دکان توں مل ڳیا تاں وا گھن گھنسوں۔ تاں اتھوں منڈی چوں تاں نہیں ملیاں۔ اللہ کریسی کتھوں دکان وچ مل ویسی جو ضروری ہن، اٹھ کوں کھواوݨی ہن، ہک بندے آکھے تاں گھنݨیاں تاں پوسن۔ دوستو، جے شے میں گھنݨ ڳیا منڈی چوں تاں ملی نہیں۔ چلو، تہاݙا وزٹ تھی ڳیا منڈی دا، تاں تساں ݙیکھ گھدی ہے منڈی، ٹھیک ہے۔ تاں اس وجہ توں ویڈیو کوں لائک کریسو، چینل سبسکرائب کریسو۔ ہݨ میں وی مولیاں گھن گھنساں اڳوں کتھوں، شاید گھن گھنوں، اگر مل ڳئے تاں گھن گھنسوں، نہ ملیاں تاں وت اٹھاں کوں اسوں گزارا کرو۔ چلو، اے ہے اڄ دی مزیدار ویڈیو۔ اگر ویڈیو اچھی لڳی ہو لائک کریسو، چینل نوں سبسکرائب کریسو۔ ملدے ہیں نویں ویڈیو چ، اے تک اللہ حافظ۔